أشتيكم اليوم يا حبايبي تساعدوني نغسل البيت وننظفه، وكل واحد يرتب سريره وألعابه وكتبه علشان بيتنا يقع في غاية الجمال والحلا. نشتي أبوكم يجي والبيت زي الوردة. بس أنا اشتي ألعاب. أنت ما بتشبعش من اللعب؟ ما بتشبعوش نجار. العبوا بعد ما تكملوا ترتبوا وتنظفوا غرفتكم. تعب يا ماما، وعندنا أول كل خطوة يوم نظافة في المدرسة، ونشتي نزين الفصول، والفصل الذي حيكون نظيف ومرتب حيفوز ويكرمه. أكيد حنفوز إحنا، أصلا البنات نظيفات ومرتبات. هتشوفي فصلنا اللي حيفوز. أول حاجة تحركوا الآن ونظفوا ورتبوا غرفتكم، وبعدين نبصر من عيفوز، أنا ولا أنتم؟ اتحركوا. تسلية، متعة بلا حدود.